ایویں جیویں سݨدے ٻیٹھن، ایں تاں کائنا سݨیساں۔ اچھا، جیڑھا سݨݨ چاہندے ہتھ کھڑا کریسے۔ ڳالھ اے ساری رات لکھیندے سے، لکھ تے یاد کر تے تہاکوں سݨاؤں، چھڑا ہک بندہ اٻاسی ݙیوے تاں ہاں ݙکھدے۔ قبلہ توجہ فرمیسو، تساں توجہ کریسو تاں او وی کریسن، جے تساں ڳالھیں کریسو تاں انہیں کیا سݨنے؟ محنت تھیندی ہے، توجہ فرمیسو، میں زیادہ دیر نی ٻہݨی، توجہ فرمیسو۔ بدنام جہان تے ان پڑھ ہے، جیکوں لوک نظر توں سٹی پن۔ الیسو سہی، میکوں پتہ لڳسے، قبلہ توجہ فرمیسو، ہاں ٹھر پوسے۔ بدنام جہان تے ان پڑھ ہے، جیکوں لوک نظر توں سٹی پن، ہن واسی کون اداریں دے، جیڑھے رشوت کھاندے چٹی پن۔ ݙس کون ہے دین وچیندے پن، ہر چوک تے کھولی ہٹی پن۔ اکرام ݙساؤ ان پڑھ ہن، جیڑھے ملک دیاں پاڑاں پٹی پن۔ الیسو میکوں پتہ لڳسے، جنہاں دل ٹھرے اوہو الیسے۔ میں ݙساں چاہنداں ٻچہ کیڑھا ودے، کالا دل تھئے کاں دے وانگے، کالا دل تھئے کاں دے وانگے، ہر ہک من دا مویا مور اے، جیکوں ݙیکھو اوہو چور اے۔ الیسو میکوں پتہ لڳسے، کالا دل تھئے کاں دے وانگے، ہر ہک من دا مویا مور اے، جیکوں ݙیکھو اوہو چور اے۔ ہر کوئی رزق حرام دے پچھوں لئی پیا کھریا چا تے زور اے، جیکوں ݙیکھو۔ الیسو، مہربانی، میݙا تھکیڑا لہہ ڳئے۔ انشاءاللہ سݨسو پوری نظم، ہاں ٹھر پوسے۔ میں ݙساں ٻچہ کیڑھا ودے، قبلہ توجہ فرمیسو۔ کالا دل تھئے کاں دے وانگے، ہر ہک من دا مویا مور اے، جیکوں ݙیکھو اوہو چور اے۔ ہر کوئی رزق حرام دے پچھوں لئی پیا کھریا چا تے زور اے، جیکوں ݙیکھو۔ الیسو میکوں پتہ لڳے سݨدے ٻیٹھے وے تساں۔ اوہو پہلا پہلا چور، قبلہ توجہ فرمیسو۔ 500 جھڳے دی وستی اے، او ووٹ ݙیندا کائنی تے خوشامدی سولنگ پہلے گھن امدے۔ الیسو میکوں پتہ لڳسے۔ ہک ہے شخص خوشامد ڳمدے، ہک ہے شخص خوشامد ڳمدے، ٻیا شخص امانت کھمدے، او وی چور اے، او وی چور اے۔ توجہ، ہک ہے چوری مال ٻدھیندے۔ توجہ فرمیسو قبلہ، ہک ہے چوری مال ٻدھیندے، ہک ہے چوری مال ٻدھیندے، ٻیا راہ وچ مال چھڑیندے۔ الاؤ چا، الاؤ چا، الاؤ چا۔ ظہر آلی نماز ہی پڑھدے، ایکوں گھٹ کرو تھوڑی جی۔ ہک ہے چوری مال ٻدھیندے، ٻیا راہ وچ مال چھڑیندے، او وی چور اے، او وی چور اے۔ ہک ہے کہیں دے پٹے ٻنے، ٻیا کہیں دے بھنے ڳنے۔ الیسو تاں میکوں پتہ لڳسے۔ آپاں ڳنے والے کوں کݙاہیں چور کائنی آکھیا، قبلہ توجہ فرمیسو۔ ہک ہے کہیں دے پٹے ٻنے، ٻیا کہیں دے بھنے ڳنے، او وی چور اے، او وی چور اے۔ نویں نویں چور کہیں دے پیو کوں پتہ کائنی، تہاکوں میں ݙسینداں، توجہ میں نہیں فرمیسو قبلہ۔ جے ٹھردا وے ہتھ کھڑا کریسو۔ ہک ہے کہیں دے پٹے ٻنے، ٻیا کہیں دے بھنے ڳنے، او وی چور اے، او وی چور اے۔ ہک ہے کہیں دا پاݨی لوڑھے، ٻیا کہیں دے ٹپے لوڑھے، او وی چور اے، او وی چور اے۔ امب کوئی پٹ تے چوری امدے، پیو پسا تے ٻیٹھا کھمدے۔ پچھدا کائنی آندا کتھوں ہووے، تہجد ہی پڑھدا، جے ٹھردا وے ہتھ کھڑا کرو، میکوں پتہ لڳ ویسے۔ امب کوئی پٹ تے چوری امدے، امب کوئی پٹ تے چوری امدے، پیو پسا تے ٻیٹھا کھمدے، او وی چور اے، او وی چور اے۔ توجہ، کہیں دا سونا چیندا کوئیے، کہیں دا سونا چیندا کوئیے، ٻیا چوری چیندا سوئیے۔ اتنا تساں آکھیا ثواب تھیسے۔ کہیں دا سونا چیندا کوئیے، ٻیا چوری چیندا سوئیے، او وی چور اے، او وی چور اے۔ ہک چا لٹے سارا ترنڈا، ٻیا چوری چاوے انڈا، او وی چور اے۔ ہک چا لٹے سارا ترنڈا، ٻیا چوری چاوے انڈا، او وی چور اے، او وی چور اے۔ ہک دے کول ہے کوڑا وٹا، ٻیا پیہندی موٹا اٹا۔ جیڑھے ٹھردے وے الیسو سہی ملنا۔ جا نمازی رکھی کھڑے چکی ہے، جیڑھے ٹھردے وے الیسو سہی، میکوں پتہ لڳسے۔ توجہ ہے۔ ہک دے کول ہے کوڑا وٹا، ٻیا پیہندی موٹا اٹا، او وی چور اے، او وی چور اے۔ ہک ہے مل تعویذ وچیندے۔ کئی چپ کر ڳئے وے۔ جیڑھے اماں دے مرید وے ہتھ کھڑا کرو، جیڑھے رن دے مرید وے او نہ کرو۔ توجہ ہے۔ میں اہل سنت آں تے چندرا اہل سنت کائنی۔ توجہ ہے، جے صحیح معنی ولی ہے، میں اونکوں منیندا۔ جیڑھے ٹھردے وے ہتھ کھڑا کرے تاں میکوں پتہ لڳسے۔ ہک ہے مل تعویذ وچیندے، قبلہ توجہ فرمیسو۔ ہک ہے مل تعویذ وچیندے، ٻیا ملا فیس مکیندے۔ جیڑھے راضی ٻیٹھے وے، میں ݙیہدا متھے پڑھدا کھڑا، جیڑھے ٹھردے ہتھ کھڑا کریسو۔ ہک ہے مل تعویذ وچیندے، ٻیا ملاں فیس مکیندے، او وی چور ہے، او وی چور ہے۔ بن نکاح دے ٻال ڄݨیندے، قرضہ کھا تے حج تے ویندے۔ توجہ ہے۔ بن نکاح دے ٻال ڄݨیندے، قرضہ کھا تے حج تے ویندے، او وی چور ہے، او وی چور ہے۔ ہک ہے کھیر اچ پاݨی پیندے، ٻیا بھر تے کھیر کھٹیندے۔ توجہ ہے، او سیر اچ پیندے پا پاݨی دا، توجہ فرمیسو۔ او ٻیا پنج پا دا ڈول چئی امدے، ملدا اوہو سیر لعنت اتارے۔ جیڑھے ٹھڈے اوہو والے سمجھدا۔ ہک ہے کھیر اچ پاݨی پیندے، ٻیا بھر تے کھیر کھٹیندے، او وی چور ہے، او وی چور ہے۔ توجہ! ہک ہے دھی دا حق مریندے۔ جیڑھے راضی ٻیٹھے اوہے الیسو۔ میں داݨے کائنی گھنݨے تہاݙے کنوں۔ حق آکھݨے، جیڑھا حق سݨے او ہتھ کھڑا کریسے۔ ہک ہے دھی دا حق مریندے، ہک ہے دھی دا حق مریندے، ٻیا دھی کوں ویچ چھڑیندے۔ او وی چور ہے، او وی چور ہے۔ کرے ہک زمین دی چوری، ٻیا کرے دین دی چوری۔ کئی سال بھانویں جو درس پڑھے، انصاف نسی تاں عالم نہیں۔ جیڑھا میݙے وارث نے اوہو ڈالے سے میرے نال۔ کئی سال بھانویں جو درس پڑھے، انصاف نسی تاں عالم نہیں۔ کمزور غریب تے قرب دی وی جے کاف نسی تاں عالم نہیں۔ اکھ دید زبان تے سوچ ذہن، اشراف نسی تاں عالم نہیں۔ او علم اکرام ہے نرگھٹ تئیں، دل صاف نسی تاں عالم نہیں۔ جیندا قد کائنی، اوندے قیدی نہیں، ساݙے کول قدامت نہیں تھیندی۔ جیکوں سمجھ آوے اوہو الیسے میݙے نال۔ میکوں ہر شاعری آندی ہے تے ہر شے یاد ہے۔ میں ݙیکھ تے پڑھدا جے بھرا سݨدے کیا ہے، جے ٹھردے ہوئے ہتھ کھڑا کریسو۔ میں ہک ݙو ہجر دے شاعری سݨیساں جیڑھے زندگی بھر یاد کریسو۔ قبلہ توجہ میݙی فرمیسو۔ جیندا قد کائنی، اوندے قیدی نہیں، ساݙے کول قدامت نہیں تھیندی۔ کم کاری جو ناجائز کرے، اوندی جائز امامت۔ الیسو میکوں پتہ لڳسے۔ جیندا قد کائنی، اوندے قیدی نہیں، ساݙے کول قدامت نہیں تھیندی۔ کم کاری جو ناجائز کرے، اوندی جائز امامت نہیں تھیندی۔ توجہ، جیڑھا سچ تے ہے، اوندے نوکر ہیں۔ اکرام اساں ݙو نمبرے نہیں، اے ݙو نمبرے پیر کوں آکھ ݙیوو، ساݙے کول خوشامد نہیں تھیندی۔ چودھار اندھارا گھگھ لڳدے، سجھ ابھر کوہیر دے وات آ ڳئے۔ ہتھ ݙیندا ہا جو سخیاں دا، دھن دار فقیر دے وات آ ڳئے۔ ہا لیلا بیوہ عورت دا، ݙو نمبرے پیر دے وات آ ڳئے۔ جنہاں دل ٹھرے اوہو الیسے میݙے نال۔ جݙاں مکاراں کوئی رل تے ٻہندین، آباد دھرتی کوں ساڑ ݙیندین۔ جیکوں سمجھ آوے اوہو الیسے، جیڑھا مکارے کوں ڄاݨدے اوہو ہتھ کھڑا کریسے۔ قبلہ توجہ فرمیسو، جݙاں مکاراں کوئی رل تے ٻہندین، آباد دھرتی کوں ساڑ ݙیندین۔ اسمان شودے کوں لا تے ٹاکیاں، ہوا کوں ݙینبھوں چمباڑ ݙیندین۔ جݙاں کہیں دی تعریف چاون، چا ہتھ دے تلے ٻتھاڑ ݙیندین۔ آہدین فلانی او بھوبا تکڑا ای۔ جݙاں مکاراں کوئی رل تے ٻہندین، آباد دھرتی کوں ساڑ ݙیندین۔ اسمان شودے کوں لا تے ٹاکیاں، ہوا کوں ݙینبھوں چمباڑ ݙیندین۔ جݙاں کہیں دی تعریف چاون، چا ہتھ دے تلے ٻتھاڑ ݙیندین۔ آہدین فلانی او بھوبا تکڑا ای، جو غنڈہ لوفر ہے تاڑ ݙیندین۔ ہݨ توجہ، میں چاو تے ڳئیاں تے ٹردی آئیاں۔ میں چاو تے ڳئیاں تے ٹردی آئیاں، اسار ڳالھیں دے مار ݙیندین۔ جے اے بھی اٹھی تاں ٻئی کوں آکھیوس، چا ابھا لما لتاڑ ݙیندین۔ او سجھ کوں سر تے وی رکھ تے بوچھݨ، جو لائناں گھن تے قطاراں تھی ڳن۔ او برائی دا دشمن نی کوئی نظردا، حیا دے قاتل ہزاراں۔ خلوص ذالیں کوں دڑکے ماء کوں۔ مرید کیڑھے کیڑھے ہیں؟ جیڑھے ٹھردے ہتھ کھڑا کریسو۔ خلوص ذالیں کوں دڑکے ماء کوں۔ اے ساݙا اڄ کل مزاج بݨ ڳئے جو سود، رشوت، ناحق منافع نبی دے امتی دا کھاج بݨ ڳئے۔ حلال روزی دی غرض کائنی، حرام ساݙا علاج بݨ ڳئے۔ وے شریف گھر جو لفنگا ڄا پئے، سبھیں دے سر دا او تاج بݨ ڳئے۔ جو ٹیپ ڈش تے انٹینا ٹی وی، اے دھیریں بھیݨیں دا ݙاج بݨ ڳئے۔ فوٹو دھیریں دے غیر چھکے، ٻدھو دی شادی رواج بݨ ڳئے۔ اکرام حق دی جیں ڳالھ کیتے تاں ہوندے اتے ویاراں تھی ڳن۔ اوئے برائی دا دشمن نی کوئی نظردا، حیا دے قاتل ہزاراں۔ کیوں جو پڑھݨ والے دوست ڈھیر سارے، تہاݙی محبت ہے، ساری رات پڑھاں کھڑا۔ بہت اچھے، بہت۔ اچھا، پڑھاں بس کراں، جیویں تساں آکھو۔ ہتھ کھڑا کریسو تاں جیڑھی شے ہݨ تساں فرمائش کرو، میں اوہا سݨاں۔ اچھا، اچھا۔ ہک نظم دی فرمائش ہے، پڑھ چھوڑاں۔ چا پہلے ہک شعر سݨ گھنسو۔ حقیقت دے ہاں توں چوی ہوئی ٻجھارت، سٹیساں، بھنیساں تے بے باک تھیسی۔ قبلہ توجہ فرمیسو۔ آ وچ کھوہ دے کتا جیکر مر پووے تاں او کھوہ تائیں توں پچھداں کیویں پاک تھیسی۔ جے وچ کھوہ دے کتا کھڑا پاݨی وچ ہے، کتا وچ کھڑیسیں تاں پاݨی حرام ہے۔ توں پڑھ پڑھ تے سورت مزمل مدثر ٻیٹھا دم کریسیں تاں پاݨی حرام ہے۔ توݨی کلمہ چھیہے سبھو کل درود ہن، اکے ورد پیسیں تاں پاݨی حرام ہے۔ توں قرآن لکھ تے ولا ورقہ ورقہ تھی وچ تھو تھویسیں تاں پاݨی حرام ہے۔ چا سݙ پیر کامل کھڑا کھوہ تے عرصہ، توں سجدے ݙیویسیں تاں پاݨی حرام ہے۔ توجہ! مدینے دا سالم توں زمزم چوا تے اوندے وچ ملیسیں تاں پاݨی حرام ہے۔ اوئے اندر والا کتا ٻاہر کڈھݨا پوسی۔ اندر والا کتا ٻاہر کڈھݨا پوسی۔ ولا پھڑ تے ٻوکے ٻاہر ڳݨ سٹیسی۔ جݙاں کتا نکتا تاں ول پاک تھیسی۔ ولا لوک جھکسی آ پیسی تے پیسی۔ بدن تن دے کھوہ وچ پلیتی دا کتا پیا پئے اٻلدا، نمازیں تے زور ہے۔ ہلاؤ چا، ہلاؤ چا، جنہاں دل ٹھرے، کہ کوئی اعتراض ہووے، اٹھی کھڑے، میں قرآن پاک جو حوالہ ݙیواں، دل ٹھرے ہتھ کھڑا کریسو۔ بدن تن دے کھوہ وچ پلیتی دا کتا پیا پئے اٻلدا، نمازیں تے زور ہے۔ توں شیطان وانگے اندر پا پلیتی تھی میسی شکل دا، نمازیں تے زور ہے۔ وے لکھاں پیتی ٻیٹھی حقوق العباد ہے، وے قاتل عقل دا، نمازیں تے زور ہے۔ دھیاں در تے ٻیٹھیاں جوانی ہنڈھا ڳن، توں اتھ نی سنبھلدا، نمازیں تے زور ہے۔ روا روز مظلوم تک تک تے عزتاں، وے ظالم نسل دا۔ اچھا، جیندا دل ٹھرے ہتھ کھڑا کریسے۔ مہربانی تہاݙی محبت، میکوں وی تھکیڑا گھر تے یاد لہہ ڳئے، گھر تے یاد کریساں تہاݙی محبت۔ میݙے بھرا دی آخری فرمائش، توجہ نال سماعت فرمیسو۔ میݙا حال غم دا، قصہ دردیں دا ہے، جے سݨسیں تاں میں توں تھیسی ݙکھ زیادہ۔ حیا میݙا رنج تھی میݙے کولوں رس ڳئے، ݙساؤ ہاں کہیں کوں ہے پتہ حیا دا۔ میکوں ݙو ݙینہہ پہلے حیا آدھا رہ ڳئے، ایں زندگی نبھایو تاں میݙا جواب ای۔ کہیں بے سہارے کوں شام سحر توں عمر بھر ستایو تاں میݙا جواب ای۔ توں ٻالیں دی پرورش کیتے سود رشوت دا پیسہ کمایو تاں میݙا جواب ای۔ کہیں سکھ دے سینے اتے سٹ انگارے ݙے پھوکے دکھایو۔ کہیں سکھ دے سینے اتے سٹ انگارے ݙے پھوکے دکھایو تاں میݙا جواب ای۔ توں کہیں دی عزت کوں کھمباݨی دے وانگے ودا نت بھنوایو تاں میݙا جواب ای۔ توں ہمسایہ سݙ تے ٻلہا اپݨی تݙ تے اوکوں رت روایو تاں میݙا جواب ای۔ کیا انسان پکھی پرندے چرندے چا کوئی دل ݙکھایو تاں میݙا جواب ای۔ توں کر صاف سینے کوں مکہ مدینہ جیکر نہ بݨایو تاں میݙا جواب ای۔ ولا میں توں غلطی تھئی اے تاہوں رس ڳئے جو کردار کوجھے دا کیتم ارادہ۔ حیا میݙا رنج تھی میݙے کولوں رس ڳئے، ݙساؤ ہاں کہیں کوں ہے پتہ حیا۔ خاطر ڳول اوندی کیتے جان اپݨی میں جا جا بھنوائی ہئی، حیا کائنی نظریا۔ میں دنیا دے کونے سبھے چھاݨ ماریم، ڳیاں جتھ وݙائی ہئی، حیا کائنی نظریا۔ اوئے بھتاریں دے کٹھ تھئے کٹھے کئی پھرولیم، سبھو بے وفائی ہئی۔ حیا کائنی نظریا۔ میں منہ میسے مومن اڳوں سر جھکائے ونڄ تاں ساری برائی ہئی۔ حیا کائنی نظریا۔ میں تسبیح مصلے دے قاری پھرولین، چنڳائی دی صفائی ہئی۔ حیا کائنی نظریا۔ توجہ، ڳیاں ہسپتالیں پتہ کر پھرولیم، نمبر 2 دوائی ہئی۔ حیا کائنی نظریا۔ ڳیاں ہسپتالیں پتہ کر پھرولیم، نمبر 2 دوائی ہئی۔ حیا کائنی نظریا۔ میں تھاݨے تے چوکیاں عدالت پھرولیم تاں رشوت مدعی ہئی۔ حیا کائنی نظریا۔ توجہ، بازاریں دے رش وچ ہا ڳل سر دا بوچھݨ وݙی کہیں دی ڄئی ہئی۔ حیا کائنی نظریا۔ میں ملاں دے حجرے کوں ونڄ تے پھرولیم تاں وی سی پی پئی ہئی۔ حیا۔ میݙے نال تعاون جیکر کوئی کریندے، میکوں ہتھ ݙساوے کوئی قابل دعا دا۔ حیا میݙا رنج تھی میݙے کولوں رس ڳے، ݙساؤ ہاں کہیں کوں ہے پتہ حیا دا۔ ہک آخری شعر بچدا پئے، اے ولا سݨیساں، ہک آخر دے وچ ہجر دا ݙوہڑا سݨ گھنسو، میکوں اجازت ہوسی۔ انج توں تھئیں ہاں کوں جھٹکا ہے۔ جیندی توجہ ہے ہتھ کھڑا کریسے میکوں۔ آخری شعر تے خدا دی قسم یاد کریسے، سال پورا مقطعے دے ہوئے، توجہ فرماویں۔ انج توں تھئیں ہاں کوں جھٹکا ہے، پچھے جئیں میں ہاں دا بار ݙسائے۔ انج توں تھئیں ہاں کوں جھٹکا ہے، پچھے جئیں میں ہاں دا بار ݙسائے۔ گھن اپݨے کول طبیب ݙو ڳے، اوں ݙیکھ تے چیک اپ چار ݙسائے۔ پچھ مرض دوائی اوں روک ݙتے، نہ اوں کوئی سیب انار ݙسائے۔ میکوں ݙینہہ وچ تیݙا ترائے واری اکرام طبیب دیدار ݙسائے۔